يردي يردي هاي علمي قوة يفتينا ذما هقاي مرنا وودات في الكاكا قاد كاتاي واسدارور ايو شمس ايو اكتوا بري وقري اقبادوت قدال كويل سماتاي وانا قالت لقو حوك سدو لقو اذيقتاي. فصل في الصلح وعوفس لي الصلح واه شينتي ام هشي سينتي اما مسالح هذه مرنوا اسبابها نفله كنت قلاني مرنوا إليس حقا لقو أقذاي. الحمد لله رب العالمين، صلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما ينفعنا والحمد لله على كل حال. فصل في الصلح وعوفس لي الصلح واه شينتي ام هشي سينتي اما مسالح هذه وين صوت الماني قيمها وقيم سما يا ادي الذي سما وين صوت الماني وحل ادي الشذي وحكى له ان صوت شيئين انه يهي الصلح معاملات كذا هذا دعاء يا مسار هذا اللي قالوا انه يا هي هلك مفصل كان اي كغا هادلان علمادو. قال المؤلف رحمه الله تعالى وهو لغة حق اللغهان قد مع المنازعة منازعة يا مرنك يا خلاف يا ولا شرع يا الله الى هذا وشرعا حق الشرع يا عقد وعقد يا قند يا هشيس يحصل به وكحصل يوكو من يوم قطعوها شريدة منازعة يا مرنك يا ضادي لقو شرع يوم أيا لينا هذا. وعشاق الله رحمه الله تعالى وهو صلح قطع المنازعة وعلى إلى ذا منازعة يا مرنك يا ضادي ذا كذا حيسي الله شرع علينا هذا waxaa lagu jarayay lagu gooynay lagu saafjaray ama aqdi heshiisato waxa la isku haystay xoolaha ama wax kale ha ahaato wa shar'an haqa shar'i ahana waxa la ilaa aqdun wa aqdi iyo heshiis iyo gunud wax la xidayo oo yahsulu bihi uu ku xasilayo sababtiisa qadcuha in munaasacadii iyo murankii iyo khilaafkii iyo doodii lagu jaro oo lagu saaf jaro aqdiga sulxa ay markaa waxa uu leeyahay arkaan waxaan inuu tilmaanay cuquudan fahankeeda ama furaheeda inuu kow ka yahay inaad fahanto arkaanta way arkaantaasun baa ku noqnoqonaysa oo marba midiga dhinaca ka soo wareegaya oo marba mid dhinaca la iseenka taagaya marka arkaanteedu mar waxa la leeyahay caaqidaan oo ay ka soo baxayaan musaalix iyo musaalax macahu labadan heshiisgan sulxa wada galaya midi waa musaalixo waa qofka wax loo sheeganayo midna waa musaalaxu macahu oo waa qofka mudduciga ahe wax sheeganaya musaalaxu canhu ama musaalaxu minhu waa shaygan laga heshiinaya ee laga wada hadlayana musaalaxu canhu iyo musaalaxu minhuba waa la yidhaahdaa shaygan lagu heshiinaya ee sulxu ku dhacayana musaalaxu calayhi baa la yidhaahdaa qaabka iyo hadalka wada heshiiska iyo ijaabka iyo qabuulkaasina waa siiqadii oo waa kii lagu soo afjarayay marka haddaynu tusaale ka dhigna masalan nin baa wuxuu sheeganayaa nin daar ama dhul buu sheeganayaa intii muran iyo isqabsi uu yimid dabadeed waxa ay ku heshiiyeen inuu ninkii lacag qaato
sheeganayay daartan sheeganaya ama dhulkan iyo kala ku sheeganayay inuu lacag qaato ayaa lagu heshiiyay idan ka marka wax loo sheeganayo ee daarta haysa hadda waxa loo oranayaa ee dhinaca mudaacalayhiga kaahi musaalix baa loo oranayaa waa kan suluux iyo heshiis rigelaya kan daarta sheeganaya ee mudduciga dhinacan dacwada mar hayru ka eegnana ah musaalixu macahu waa qofka lala heshiinayo daarta masalan laysu sheeganayo laga suluxtamayo musaalixu minhu ama musaalixu canhu baa loo dhahayaa waa ka laga suluxtamayo lacagta lagu heshiinayo ninka musaalixu macahuga la siinayana musaalixu calayhi baa loo dhahayaa waa shaygii lagu suluxtamay midna waa siiqadii iyo markaa dhawaqii labadan qof dee ay markaa ijaabki iyo qabuulkii oo midna waa siiqada markaa arkaantaas ayuu leeyihi haddaba huwa lugatan qadcu lmunaasaca baa lahay washarcan caqdu waa heshiis yaxsulu bihi uu ku xasilayay qadcuhaa jarideedu wayasixu sulxu waa ansaxayaa maca liqraari qirasho maceed ayuu ku ansaxaa bilmudacaa bihi shayi laysu sheeganaya la qiro fil amwaali xoolihii wahuwa daahirun kaasi waa muuqda wakadaa waxaa la mid a maa afdaa ilayha ila amwaala wixii gaadhsiiya kaman thabata lahu waaba ka u sugnaaday calaa shaqsin baa qisaasun ugu sugnaaday fasaalaxuu calayhi wuxuu kagala heshiiyey calaa maalin xoola bilafdi sulxi lafdi sulux ayaanu kula heshiiyey fainahu yasixu waa ansaxayaa ow bilafdi lbayci lafdi bayac ayuu markaa kula heshiiyey falaa ma ansaxayo waxa uu leeyahay sheekhu wayasixu waa ansaxayaa sulxu sulxdii iyo musaalaxadii iyo heshiindii waa ansaxaysaa maca liqraari qirasho la jirkeed marka dee shaygii laysku qabto ee laysku inkira marka hore ee qusubada iyo doodaasi horayso ee haddana laysla heshiiyo ee shaygii laysla qaato ayuu horta sulxu ansaxaa yacni waa kuu qirsanay laakiin waxaa nagala heshiiyo waxa iyo waxaa qaado wayasixu sulxu maca liqraari qirasho maceed bilmudacaa bihi shaygii laysu sheeganayee laysla qiro fil amwaali can il amwaali fii bimacnaa can weeye yacnii xoolihii xaggeeda in laga suluxtaba ila waa shaygii matruuga ahaa ee laga tegayay musaalo canugaha fil amwaali can il amwaali xoolaha xaggeeda in laga suluxtabo ayaa ansaxaysa oo bannaan wahuwa daahirun yacni waana iska cad yahay kaasi oo sulxa xoolaha laga suluxtamaya xoola xaggood laga suluxtamaya waa mid iska muuqda asalka fi sulxi waa inuu noqdo fil amwaal leanna waxaan kale aan maalka ahayna isagu mutaabicu yahay laakiin asalka waxa laga suluxtamaya waa xoolaha wakadaa waxaa la mida oo sulxiisu ansaxayaa maa afdaa ilayha maa addaa ilayha ayil amwaali wixii xoolaha gaadhsiinaya ee isagu aan xoolo ahayn laakiin xoolo gaadhsiinaya ka suluxdankiisuna isaguna waa ansaxayaa oo waxa aan markaa xoolaha hadda ahayn laakiin xoolaha gaadhsiinaya waa maxay kaman thabata low calaa shaksin qof ayaa wuxuu ugu sugnaaday shaksi kale qisaasun qisaasiya ugu sugnaatay naf ama sukadeed xubna ama macaani yacnii qof aad markaa adigu tahay dee xigtadiisii ama waarifkiisii ayaa la dilay ama xubin laga jaray ama manfaco ayaa laga tegsiiyey dee qisaasteedii ayaad yeelatay qisaasdaasaa markaa laga suluxtamayaa xoolayay ahaanin laakiin waa wax markaa xoolo gaadhsiinaya oo xoolo markaa ay ka dhalan karaan fasaalaxahu dabeetana wuu kagala heshiiyey calayhi ay canhu xaggiisii qisaastii waxa uu kagala heshiiyey kagala suluxtamay calaa maalin xoolo bilafdi sulxi lafdi sulux isagoo adeegsanaya kaasina wuu ansaxay fainahu yasixu waa ansaxayaa kaasi oo wuxuu yidhi masalan saalaxtuka min alqisaasi aladii astaxiquhu calayka calaa kadaa niow qisaasii aan kugu mutay iyo qoorgoyntii aan kugu mutay ee aan lahaa ee aan kugu mutay waxaan kaagala heshiiyey xoolo intaa leeg inaad bixiso oo aad isiiso
كان قال لا ترى وانا اقبل ابو يدي كاسر هو انصح يا ولو يحولهن لكن وحوله وح غارسينيا لكن مثلا وحيان حول غارسينين امك حد القذف جي او كره ان اد افسطو يا ان اد سامحدو wax ka dhaxay ma jireen laakiin xoolo isaga lagu beddelan karo waxa dul qadafge aan kugu yeeshay mesela deewuu ku qalfay siray xumaan buu ku sheegay had baad ku yeelatay 80 jeedala kaasiga xoolo ma gaarsiin karo oo yaani waan ka saamixay inta ay dhib yaani waan ka qala suluuxda waxa dul qadafge aan kugu lahayn da bixi kaasi uma ansaxiyo mara labdu suluux marka uu saaynu sheeginay ayuu ku ansaxayaa oo bi labdu albay'i لفظ بيع أيو مركا كغسلوح طوي فلا ما أنصح اليوم هديو إلى هذول قصاصي أن كوكويا شيء وحن كاغيبي يعني حوالي انتالك كاسي سوء ما أنصح اليوم دخل مركا بيع على الكبري لأنه مقصود كان لقل يا وحوي قصاصا إلا الردو مركا عيدين لملك السيئة معها وهو أي صلح النوعان وعلى من نوع إبراهيم هو كبري يالد ومعوضة يكبد القادش فالإبراء إبره أي سلح اقتصار هو قابس شديسة من حقه كقابس أي دينه على بعضه كقابس فإذا سالحه مركو كاره الشيخ لصلح طبعه من الألف الذي له في ذمة شخص كنك وكلها شخص دمدي على 500 منها شم بقول او كم اذا مركه وكله شيء فكانه وحو كدغي قال له انه كيري اعطني واحد سيسا 500 شم بقول وابراتك وحن كابريرنا من 500 شم بقول لو ان كابرير ولا يجوز بمعنى لا يصح ما انصحيه تعليق اي تعليق الصلح بمعنى الابراء صلحا بمعنى الإبراهي إن لقو حلو على شرط ما أنصحيه كقولي أولادي السبوية إذا جاء شهر رأس الشهر بش ماذا حيث مركو يمادو فقد سالحتك وأنك لا صلح طوي وعشيق لا يهي وهو صلح النوعان والله بنوع وهد بإنتو يسوي شاق الشاقي dheen ayaa badan ayaa laga qaybiyaa suluuxa la iska taaga laakiin isagu hadba inta wiiro sheegay waa laba nooc waa laba qaybood waxaan la ila markii hore in cayn iyo shay muuqdo laga suluuxtamayo imma in deyn laga suluuxtamayo markii hore labadaas u qaybsaba mid waliba deyn iyo cayn wixii laga suluuxtamayaa in waxa lagu suluuxtamayaa noqdo shaygan barkii صلح الحطيطة ليلة هذا إن لقو صلح تميو وح كريم صلح المعوضة ليلة هذا مركا أفرتا قيبود أيو قيب سوا مرنا صلح داوحو دحمرا لبدي قف وحسو شاقني مرنا كي وح شاقني قف قراء شربية أيو دحمرا يحقا ربوك قيب سوا شاق مركا يساقو وحوكو قاب الصدي إبراهيم أيوم بوكوكا بصدي مركا مركا بركي مركا لقصة وعتبية صلح الحطيطة وإبراهيم أيوكا بصدي كالاباتنا مركا يسجل وكيل بعد وكيل كالابات الابات عيمان معوضتي أيو مركا يدر كتكي والله بكم إذا أيوم ويناس وقات هداوع للنوعان ويانا إبراهيم مدوا إبراهيم يكبريالي ذي يكدين أو صلح الحطيطة أيا ليلة ذو وحريد ومعوضة من نوع معوضية كبدل قادشة أو شيء ليسكو هي شيء أنا هين أيو قادر يكون بدل معوضة بالليلة من نوع إبراهيم كدينه يعني وحي مكديني أما بركي مكديني أيو حطيطة أيا ليلة وحريد بر مكردي أما مكودردي هدف الإبراهيم صلح أي صلح هو على تقدير مضاف وصلح الإبراء أي صلح ساس مركوس وقدرية واقتساره جابس شديسة من حقه أي دينه حقه سيم وبمعنى لو قلت دين دي سيم دين دون عينه هي مركز حق الدين هي مركز عين بوضع شملين أيام إن هذا الكيس هذا إبراء يكال يا دين بان مركز إبراء مقضى
سادرادد بمريا حقي ومركا عينتي يا ديندي لا وضع شملنا يا يا شيخ وعيلي وحلوجي دينتي ومركا ايض نقول يسمون حق ابراهيم لانه ابراهيم عينته ايض وباطل واغتسال من حق ديني وعلى بعده وكوكاب الصدو وانا اذا عدا السيده بخاري مسلم يورينا ايان كعب بن مالك ايا وحو كضل بيدين وعبد الله بن ابي حدره كرها ايو كضل بي دبيتنا ويس قبسين عدكودي با كر وكعي مساجد عديسة نبي صلى الله عليه وسلم ايام بقلي واوصوا بحي مركو مقري اما اوغادي وحي ايسكو هيين ايا وحو يا كعب مركاسول الى بيك يا رسول الله مركاساوي اشاريو معناها كالبرو كالكدة ايو اشاري انضع الشطر واركل بركة دابولي نكام رسولي قد فعلت يا رسول الله وين سمي يا رسول الله وكده يكال بركة يسيوه لقوم فاقضي يسيبح عطبه ورادونا بركة هذه بدل لقاد دي ذي روى جنب عرائمك نكبولي مركة صوى ما الله بحول الله قاقل بركة هو اغتسار من حق ايدين على بعد ينهو قاب صدو حتى فإذا سالحوا مركو كره الشيوم من الألف عن الألف معنى كونجي الذي لو في ذمة شخص كونجي وقف كان كلها هذه أمريكا كجله الشيو على 500 من شن بقول أو كم إذا هدوك جله الشيو أو إلى هذا شن بقول من بيع شن بقول من كذا فكأنه قال لو حيكني عند إنه كويلي أعطيني 500 شن بقول سي وأبرأتك من 500 نوان كبريال برجع سلوح اللي برا واقع ولا يجوز بمعنى لا يصح مناء صحيو أي تعليق تعليق الصلح بمعنى الإبراء صلحا بمعنى إبراء يكبري يليك الدين دا على شرط إن لوحنا مبنانا كقوله وكلو إلى هذا إذا جاء الرأس الشهر بشا ماذا حيث أول كذا مركو يمادو أما هذه مركة دار دا أدقشو أما هذه وحاسان نقضان فقد سألعتك وان كلشي ما أنصحيو لأن عقد ويا عقودنا تعليق ما أغبشه وعقد عقودنا تعليق ما أغبشه هذا هل كانوا ليه تعليق الصلح بمعنى الإبراء يعني قيد معها إنه ملك عسكر أفايا ولا يسريد بان ليه لأنه صلح أردا تعليق ما أقبل إيكن معنى الإبراء أو كريون معها والمعاوضة أي صلحها صلح على صلح المعاوضة وعدوله كويعش ذيسا عن حقه وكو يعضو وإلى غيره وحك لأو يعضو كان ادعى عليه دارا بوشيكت أو شخصا منها أما قيب كمذا بوشيكت وأقر له بذلك كان ووقري وسألحوا من أول حكيش على معين شيء كالله عيمه العديم كثوب مربى وياني فإنه يصيح وأنصحيا ويجري عليه على هذا الصلح نوحا قصة عنيا حكم البيع إبقى حكم كيسي فكأن واحد موضي في المثال المذكوري مثال كان الصوت شيء باعه الدارين كجيبي بثوب مرضي وحينئذ مركا فيثبت واحد سراريا في المصالح في المصالح عليه كان لقوه الشيء أحكام البيع أحكام دي بيع يا كسب ميسا كرد بالعيب يوم منع تصرفي قبل القبض أو كريم ولو سالحه هديه كريشي على بعض العين المدعات عندي ليسو شيئا يا بركين فهيبة منه أو لبعضها المتروك من بركين لقيت يوهي بيوي فيثبت في هذه لبة وحكسك ميا أحكامها أحكام دي هي التي ستذكر لكو شيئا في بابها باب كذا ويسمى هذا وحنا إلى الصلح الحطيطة أي الله إلى هذا ولا يصح بلفظ البيع كواسع للبعض المتروك بركي لقيت جيب وكي يبيع بركه وقاتي كان يبيع العين المدعات وكي يبيع ببعضها بركي وكي يبيع وعو الشيخ لي والمعاوضة أي صلحها وعلى تقدير مضافة وصلح المعاوضة وهو يعدوله إنه كوي عضو قف جيب مصالح معه جاها أما مدعي وحشيري عن حقه حقه سيء شيء وكلها
وإنه كويعضو إلى غيره وحكى له ويعضو وحي وشيقنا إيه مركا الله يسلقره وإنه وحي إسكتو وحكى لقاته سي مثال كأنه إنه الدار باليسوك دي شكا الله يسوك دي دويتر وحل وشي العقل نقاته مثال كأنه الدعاء عليه وإنه وشيق دي قفقا دارا دار وليه إنه كاي صابو شيق دي أو شخصا منها أو قطعة منها أما قيب كمية قبل كمية شخص وحالي هذا وقيب قيب دارت كمية بوشي دارت ونمو الشيء قيب كمية بوشي كريا وأقر له بذلك كان وأوقري هدي دار وشي كريا هدو شخص وشي كريا وأوقري وصالح من هذا بيتنا وحو كغسل احتبي دارتي أما منه الشخص وحو كغسل احتبي على معين شيء معينه لا عيني أو قادري كثوب المرء كلبوي يعني شيء دارتي وشيء أما قيبتي وشيء أنا يي أي وكلا شيء إنه مرء مريك قاتو أما وقارك قاتو أما ولعك قاتو فإنه يصيعك سواء صحيا ويجري عليه صلح نوح خص عنا أي على هذا الصلح حكم البيع بيع حكم كيسيم أحكام البيع ما لوجت كذا لأنه هو مورد مضاف نوع عميم أحكام البيع هي لوجت كذا أحكام ديب كرها أو ما حي لأنه وحي لي وحي عينتي الشيجنا يي المدعي والشيجنا يي أيو كي كيبي أو عيقا ديان دي دارتين وكيبية أما قيبتي كمية هيدو الشيقرين وكيبية مرضا أما العقتا أما قاريا وقادر يبو كيبية مركا إيبا يصلح يسئيب ونقونا إياه ويجري عليه على هذا الصلح نوحا كس عنا يا مركا حكم البيع بيع أحكام دي أولها فكأنه في المثال المذكور مثال قال الصوشي واحد مودا باعه إنو كيبية الدار دارتي وشي قريب بثوب مرضا إنو كيبي وحينئذ مركا إيسان غطي فيثبت وحا خسق ميا في المصالح عليه الشيء لقوه الشيء أي مرضا أما قارقا أما العقتا أحكام البيع أحكام تئيبك كالردي بالعيب واسيك وعلندي عيب لقو علني يوكرين مثلا مرضي أما قارقي أتكغى الصلوح تندي أتقاضطي أياد عيب كواركتي وأتكسو على النساء وإذا وجد منه عيب فالمشتري رد وذا وسوك لوي خيار الشرطي خيار مجلسكي وقليان ومنع تصرف قبل القبض إيا إن أي ريبانتهي أو ممنوع أي تاينو كتصرف إنتا نوك عندي سسوك قليل لأنه ما بنانا لأن لا يجوز بيع مبتاعه حتى يقبضه وطن عروسه إلا وقعدت كله أحكام ذا النوع عسى يسوق ليس ولو سالحه على بعض العين المدعات عندي ليسو شيئان يبرك يدهدو كراس الاحتمام مركا يدين هيد واحد شيء وشيئان يبرك وكراس الاحتمام إبرابة هذا يدو لكن مركا عينتها هي او عينتي بركيت مركا كسرت او بركيت مركا اينو قاته وكلا سرحت بو فهبة واهبة منه كاهاتي كم وحشيغن اي مصالح معه جا. لبعضها المتروك منها بركيت لقدتك اي او كتك ورنغان ودافي انو هبية اي كدغنتها كالبر بولي مركا يسي كالبر نقاضو marka wax iga kala barka uga tagay wax iga dhigantay hibo uu hibeeyay ninkan uu sheegay yani waan gaagala suluucda uu leeyahay daartii ay inuu isku haysanaad ii qirtay barkeed ama rubuc ama walaan xusumay doodi day horeysa markana mana la isla qiraa fa yathbutu fi hadhihi alhiba هبدا مرقى وحا كسقنانا يا أحكامها أحكام دي ذي با كسقنا يا التي تاسو تذكر لغو الشيكي دور في بابها باب كيدا لغو الشيكي دور يسوق اللي فصل بو كعبير يا
أقول ده يدير يرى فصل بيك عبرك وده حباب بيك عبرك وده كتاب بيك عبرك يعني هل كذا لو شيء قدام أوه ما حي أجمعنا معاك هنذا ده هيبدي واحد كل لازم تعقبدي مركه وقعنت وقليه هدي وهينا ده الزمن وكسر ورقة وكوكب دان كرو أي مركه ملكي إن أنا كنا قن كرينين قف جن هبايي وعو هبايي مر هدي ومرك عن تقولي إنه وارد يهيم ويان أكمل عن كاس سيد بسوق ليسم ويسمى هذا كانوا عريا صلح الحطيطة صلح جير في ضد أيال يلار وحط عن بعض العين إن مركز صلح جير حطيطة أيال إلى هذا يو إسقى صلح الحطيطة عينت إيه الدين تبا وهم نقضى صلح الإبرانة الدين تأيون بخاسية صلح هبادنا عينت أيون بمركز كجارية هاي ولا يسع ما أنصحاب بلفظ البيع لفظ إيب أو للبعض المتروك بعد كان لقيت تجي دارت برك إذا لقيت تجي إنه مركا كيبي أو برك الوقاتي كيبي لفظ هذا كمان صحيح صو كأن يبيعه العين المدعات إنه كيبيو ببعضها برك إذا ليك أنا برك إذا الوقاتي إنه كيبي ما صحيح لأنه العقب أنشرين لأنه دارت لما أنت نك الشجرة يا وضله دي منبه أن أنا هنا مركا لحية أوراد هذا تسكوي بسو لو حلو هذا يا وضله مركا هيبة ينقل سعدي بيسير لكن إيه بهالكن ما سوق عليه ويجوز وحبنان للإنسان قفج أي المسلم أي مسلم كا أن يشرع إنه صاره بضم أوله وكسر ما قبل آخره ويشرع وإن حرف غور يأذى لقدو حرف غود ما يحرف كور يور هذا إلا كسر أي يخرج إنه صاره رو شرم برندي ويسمى أيضا بالجناح من والله إلى هذا وهو إخراج خشب ولوح ساردي لقصار على جدار جدار في هواء طريق ودمر كنافذ أو فلي أو بحية هو ذي هذا الله صاره لقو بحيو ويسمى أيضا بشارعنا والله إلى طريق النافذ كه بحيث سؤال لا يتضرر المار به كمر يا أنو كل باتونين أي روشن بل يرفع ولا كريلي أما بل يرفع وكريلي بعذر سوى يمر تحت ومري الماء الركيمر يا التام يا دمسك ترى الطويل يا ديرا منتصبا حال يحي استوى قمات وتاجن واعتبر الماء وردي ما وردي واعتباري أن يكون على رأس الحمولة وإن ولب مدحيس وساري يحي حمولي وحي لسارج الغالبة غالب كام وإن كان الطريق النافذ ممر فرسان هديويا وضدا بحيسا فردوري ميري مرتون وقوافلي يصفر فليرفع الروشن حكوريالو بحيث سوى يمر تحت أمري المحمل محمل أمري على البعير أو الخلصاري مع أخشاب المظلة دلال لماذا اللوحية دلال لقبه الكائنة هذه فوق المحمل محمل كركي سعاطي وأما الذمي يساكي ذميها فيمنع من اشتراع الروشن والوديد وصاباتي يا صاباتك يا مرقى سقيفتي لماذا مرقى سكدون سيقود بيسي وإنجاز له المرور هوا وبنانا في طريق النافذي طريق يود فليسي هل كان وحي علماته أي كجهد لأن باب الصلح مركل الشوقو هذي قرالة ودوين كاس يمنها هذا كولا دحية امرافق ضاء سيدا مرك الله استعمال يو يا سيدا وحلو سبعين كرو يا وحيان لو قلين يا وحي لو قل يا حقف غيرو كسب يا بيها كجهد لا مرة يسوع حكوا بمشاق ونقال ده إلهي وتبت وين بقرب بدن كذا هذا الشعب مرجع وعيلي ويجوز للإنسان قفج وحوب أن حلال المسلم ولب مسلم كاها ويرك كين دون قال خوا حق دمين وكين دون أن يشرع بضم أولي وكسر ما قبل آخره أن يخرج إنه صاروا روشرا أيو سراطي روشنكو
waxa weeye waa barandahan masalan guriga lagu soo taagayo ee marka wadadiina saa u soo galaya ee hoostiisa la marayo dushana ka hareeraya ayaa la yiraahdaa marka kaas ayaa la mid ah iyo minjaroorka iyaba la mid ah way yusamaa ayda miljanaaxna waa la yiraahdaa oo dee waa baalka shimirta ayaa lagu shabahayaa laanno wax markaa gurigii ka soo baxayo sii baalka oo kale marka la kala biciyo gurigii ka soo baxaya weeye wahuwana ikhraaju khashabin calaa jidaarin waa in khashab iyo loox iyo wixii la mid ah laga soo saaro ama jingadi ama sabad calaa jidaarin gidaar in laga soo saaro khashab iyo markaa wixii la mid ah fii hawaai dariiqin dariiq hawadii hawadu markaa waa meesha furanaya dee sabada iyo dhulka u dhaxaysa halkaa inuu ku soo saaro ayuu leeyahay fii hawaai dariiqin naafidin dariiq iyo wada fulaysa oo baxaysa yacnii korkeedii hawadeed dariskeena qaybtisana halkaa inuugu joogo allahu aclam فلو قد ذقت من حلواه طعما لا أثرت التعلم واجتهدت ولم يشغلك عنه هوى مطاع ولا دنيا بزخرفها فتنت فلو قد ذقت من حلواه طعما لا أثرت التعلم واجتهدت فلو قد ذقت من حلواه طعما لا أثرت التعلم واجتهدت ولم يشغلك عنه هوى مطاع ولا دنيا بزخرفها فتنت فلو قد ذقت من حلواه طعما لا أثرت التعلم واجتهدت ولم يشغلك عنه هوى مطاع والهك عنه أنيق روض ولا خدر بربربه كلفتا ولا ألهك عنه أنيق روض ولا خدر بربربه كلفتا فقوت الروح أرواح المعاني وليس بأن طعمت وأن شربت فواظبه وخذ بالجد فيه فإن أعطاكه الله أخذت وإن أتيت فيه طويل باع وقال الناس إنك قد سبقت فلا تأمن سؤال الله عنه بتوبيخ علمت فهل عملت فرأس العلم تقوى الله حقا وليس بأن يقال لقد رأست وضع في ثوبك الإحسان لا أن ترى ثوب الإساءة قد لبست فرأس العلم تقوى الله حقا وليس بأن يقال لقد رأست وضع في ثوبك الإحسان لا أن ترى ثوب الإساءة قد لبست فرأس العلم تقوى الله حقا وليس بأن يقال لقد رأست وضع في ثوبك الإحسان لا أن ترى ثوب الإساءة قد لبست